بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنار قلوب عباده المتقين بنور كتابه المبين وجعل القرآن شفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين والصلاة والسلام على خاتم الأنبياء وأشرف المرسلين سيدنا محمد النبي العربي الأمين الذي فتح الله به عيونا أمية وآذانا سما وقلوبا غلفا وخرج به الناس من الظلمات إلى النور صلاة وسلاما دائما إلى يوم البعث والنشور وعلى آله الطيبين الأطهار وذهب إلى الدين الأبرار ومن تبعهم بإحسان إلى يوم الدين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما وعلمني ما لم أكن أعلم من قبل وهدني بالصالحين فلا يزال القرآن الكريم بارا زاخرا بأنواع العلوم علوم والمعارف يحتاج من يرغب الوصول على آلائه ودروره أن يغوص في أعماله ولا يزال القرآن يتهدى أسادين البلغة ومزاقي العلماء بأنه الكتاب المعجز المنزل على النبي الأمي شاهدا بصدقه يعمل بين دفتيه برهان كماله وآية إيجازه ودليل أنه تنزيل الحكيم العليم نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان عربي مبين بندمن إن تدرم الله كاروان لأن جتي مروة تند إن جولي أون بنا ربند نلتار إن جرومان أنت ويندر hanki goram men ngari no hado to jomina subhanahu wa ta'ala wi enel zina haqqat alihim kalimatu rabbik wala kalimatu rabbik la yu'minu walau ja'atun kullu aya hatta yarawul azab aladim en ngari no hanki goppirin jomina subhanahu wa ta'ala wi no tabiri الذين من هكذا بجوجد عليهم كلمات ربك ولا كلمة ربك كون قل جمع لبت الله هكذا جوجد يهجر الله جوجد يأمن كون لبت رب لا يمن ربهم قوم لتا ولو جاء أدم هيسا أرمك بكل آيات كالكاويس أرمك بنو أرجب إيوري كويد إيوري هور إيوري رو إيوري هرنان إيوري فرنان iuri hakuri lei iuri do uri ngong din tata umna marlavi gong din ta ko gong din tata ai hata ya rugula sa balaji ai ha bin yanon let han kadi lamuri do be luk emin gong din emin gong din ai onji firawno no wano sandu lind no wano wonde jabba jada hawi hormu ko alla yibbe mudum do fidum dum ay on jinde o yinde o ko aman tan hu la ilaha illa de amna bini bayno isra o ndaw yinde de o ko gogde ngam sai jeddi fiw dango ma de futinani gif so may wi mo ko o yede ko gogde ni habinje ma habinje lepte chatu de leb habinje may de e gif mabbe fa za fa be bi emin gogni fera men boni min boram ni e na na kono nay dum non hande min dande men hande ay min dande men hande ko jomina subhanahu wa ta'ala to falaula kanat qaryatun amanat fa nafa'aha imanuha illa qaum yunus lamma amanu كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين حقا
يوم رب سبحانه وتعالى فلولا أي برية آملت فنفع أن في إيمانها إيمانا جمعه إلا قوم يونس جوان بير جوان هب أي هب يقوم بير هب يلعب تدي أي ميداني الله بيكم ميداني سوانا ورم قوة ورم وارم يسان أي ورم يونس أنا فهم نيني وانا نهد سون كبنتن ميدي قوة بشويني لبتن الله هل كيدن عرب نقوم لين الله جبني بخيتي كفو الله يسان الله أنا وندي فرعون نوين الله أنا جو أهل فما لكو جوني نيو وانا آيات باجدا شريدا مجبان مننا أي وقت توبة سمبادا جبنات أي وانا قوة ورو قرام ورو كميت إسوار التاريخ التاريخ بني آدم ينكوب بشويني لبت إذا ياد ها دوغا كم يالت فرع daga wuro ridna be kawrde e makko caggal mum jiitede e makko taa be celle jambe di wartan ko yimbe e ko yimbe Muhammad on ji riwro be mum be tumbina be wara jambe ni wal hen goram gongrin be gonti e sahaba makko naam ay oi Allah mi so wona ngodo wuro caggal wuro oi so wuro ganduda ngu gongdini caggal de lebte Allah feñani ngu fa nafa'a annafi ngu imanuha imanagal mabɓe ngal ɗon illa gawmo yunus meeɗani wadde so wona yimɓe yunus ey lamma amanu nde ɓe gongdini tan kasafna min kuncani min itti anhum ga mabɓe azab alkhilji lebte koyɗoy fil hayati dunia e gurdam aduna o matta'nahum min dakmasi ɓe ilahinen goram fa heɓihino lajal mabɓe on ji jomiraɓe ha ɗon tasdiɓenndi haaji hi ɗum ɗo Allah wino ya hasanatan alal ibadi ya hasanatan alal ibadi ma yatihim min rasulillah kanu bihi yastajiuna Allah wi e koni dew perde gorom kanko Allah oni dew perde dow jiyaɓe Allah ɓe ay ma yaati meeɗaani arde maɓɓe min rasuli nenelaaɓe illa so wona kanuɓe laati bee mum ndi stage no ɓe njaltita oɗo aya goram woni ko suratu to wiite yasin e sa ƴeemi mi annda ko wonanno ko aya capantati mi annda kono waɗɗaani heddi heen على كلها نعم أي يا حسرة على العباد والله أي تربه الدين يجد وانا نو يجد برسل كونو كوي اندرون سمور كوي هور ما يركا ياسين ألوي يا حسرة اندو ترسقورم alali baade e dow jiyaaɓe Allah ɓe ma yaatihim meeɗaani arde maɓɓe min rasuli ɗe nelaaɗo so wonaa kaanuɓe laatiidi heen muɗum yestaajiuna ɓe njalkita on njii Allah wii ɗo e aaya goɗɗo kanko joomiraaɗo subahanahu ko taala wii kadalika ma atalladina min qablihim min rasulillah ka gaalu sahirun aw majnun oɗo ndu surtul tariyat safande joyɗiɗi Allah wi kazalika ko hono ndaani ma atalladina meeɗaani arde e ɓeen min qabli ay min qablihim ko adi ɓeeɗo yimɓe min rasuli e nelaaɗo illa so wonaa ɓe mbi ɗaalu ɓe mbi sahirun ko bileejo aw majum walla kangaaɗo e njalke ay bileejo walla kangaaɗo ay o wii aya goɗɗo wa kadalika ma arsalna min qablika fi qaryatin min nadirin illa qala mutarafuha inna wajadna abana ala ummatin wa inna ala asarihim muqtaduna haqqan oɗo aya woni ko zuhruf no gasetati
الله أكبر الله أكبر. النبي أي كون داني ما أرسلنا من ميدان نلد من قبل بكفاد ما عن محمد في قرية نور من نزير نلار جيرت نو إلا سونا قالوا مترفوها بجو تدب ورنقو ألدو ببا برتو ببا إنا من اللي وجدنا من تبي أبانا باب رب ما لا أمدين نقول الدين من تسني باب رب من جيدا إما أنا فصناك بامة أي أي هنا بيا أي من بيا من اللي أي من تبي باب رب عادي من غفرها ونادي وإنا من على آثار بلك ما بمقصدون خلون من دفتر من دونك باب راب منهم أي وفي الصحيح أي وفي حديث الصحيح حديث الجند عن إرباد أي أي إرباد علي أي على كل القرب دور أي أرض الأرض علي الأنبياء فجال النبي يمر ومعه الفئام من الناس والنبي معه أي رجل والنبي معه رجلان والنبي ليس ما هو أهد أي قرب نلال صلى الله عليه وسلم وي أريد على أي على الأنبياء قرب ما عندي لأن باب نيال دارك أي فجاء النبي جاء يمر ويرتو وما هو في حين وانده فلت من الناس والنبي النبي أرقود جاء ما هو رجل إن وانده قرق قرق أي والنبي قدر يا النبي قدر من دي رجلان وربدين والنبي يا أورن أرني ليس ما هو أحد إلا أبا كيسور ما يقول الدنيا ينقولون دم كانوا يقولوا بشبان من أجود بشبان بيتهم در أي ثم ذكر كسرت اتباع موسى عليه السلام ثم ذكر كسرت أي أمه أمته صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم أي كسرت أي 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 سر أي أي سدد الأخاف دين في سر أي في سربي والغربي جنم قرم نلا الله صلى الله عليه وسلم وجنتي هود موسى ريوب مودم وجنتي كدي بهو كدي لنيل ماكو كدي كان كنا كوريو ماكو على كل وجنتي كدي كهو هين غرام يغروتي شغال اي على كل وني هيدا دو على كلها كمداني واي ور غدنيا غوغوندين بكمال يا كان غفوب بنبيهم ان ممن سلف اي من القرى اي غور اي كان غفو دم بين سبا غور غوغوندين ان بمب الله غمو يونس وانا يونس هم اهل نينوى يمن نينوى غون بورتا انوي أي يا ميو بيابني كم أي كم أي مئة ألف ولا يزيدون من باي وكم تروح جنرني دولا ببرا دول من ما إن جري سوار مد خلدم تبي جي كاويس
dimiji kawisi tan kawiso arte mab jonnon ko Yunus wonno don Yunus soyni lepte Allah den dog o ina ngar o dogi gila gila Allah yembirani mo yo yam o hani o adisi yembirode Allah ne o dogi den dogi si o mo jegino sahaba makko goto ngam be mbino o woni koy wonno koy kasso walla ben be bi ande ande ma dogi Oiso dogi mo wartu hado. Oye lingu madimu. Ay, lingu rotiri rotiri mo to bang mo umino ro vedi mo ro. Nde wo dade ket, betina ante na warte tu hundi. Olu ki no vi anu ani. Tan kam fubi ngong vino. Allahu kubafu. Ay, bengong nimu. Dumna meri denye tanko ngodo uro. Ahalu nini ba. وما كان إيمانهم إلا خوفا من وصول الأذى برتا ولا جود الجلما بده كسر نودك اللي بتعلى نعار نعم هنا أي وما كان إيمانهم إلا خوفا من وصول الأذى وانا جود الجلما بده جود سو نارم هل جب لبت الله الذي أنزلهم به دنغاندو دا كو جيرتي نو بهن كو رسول رسولهم نلا رما نلا رما بعد ما آيانو أسبابه نبي نجيان كدي براكم وخرج يلتي رسولهم نلا رما من بين أزهرهم ay e hakkude don keseji mabbe fa enda jawaz ila allah wastaghasu bi ay gorobe be molorin won wastakanu ay kadi o gonfinere dum wa adaru ay atfalu ودوابهم ومواسيهم وسألوا الله تعالى أن يرفع عنهم العذاب بنقد قرب بسمه جمب إتابة جمب فوف قرب بنياكي الله يؤتن بده يؤتن بده رلت الذي لنقام ذا أمزرهم جرسني به إما جنبيهم أن بمب ما إن قرسوا سألوا جبه ala kulli hal ko hono ndani goram ngodo wuro ay be ngari goram ben dentini sukabe mabbe dabaji mabbe e jahateri mabbe fof ben denti goram be kam fof ben denti bi nyaagi Allah bi ndi Allah min tuubi ay itan min rutan min de do let se anni bi amman jesn no min de أي فإنها رحمهم الله بلما الله يرمي وكسفوا إتي أنهم كما بلا زاب لبت أي وأخروا على التار لنال بحنكة لبت إلا سوانا نيان الدارن كحنكة قالما بجونا الله يافي مريوانو كانتو لبت لبت كما قال تعالى أي جمعنا سبحان تعالى أي إلا قوم يونس سوانا يمبي يونس قرم lamma amanu de gilande be gongbini tan ka safna min kunci an hungal azabal khizi lepte koyar fil hayati dunya en gurna madu lepte ala ko don tan koyar haaji goro wa matta anahum min dakmati bila ay ikhtalafa al mufassirun fa tafsir rabbi luri do hal kusif anhum al azab al ukhra ukhrawi ma ad dunyawiyya fa lurun di yaji it be kad be kunjana malet la kara be wondu de lefte aduna de aw inma kusifa anhum azabud dunya faqat walla ko lefte aduna de tan be itna ala dawlain wodi ko ngudi de ahaduma goro maji inma kana zalik fi hayatid dunya ko aduna ko lefte aduna de be ay kama huwa mu ay mugayyidun fi hadhihi al-ayah ngam ko dum tan woni ay ko
tonga do en nabas ay e odo ay wol gawlu sani di bongol fi himane hen di gawdi hikongol makko tana wa arsalna ay wa arsalna ila mi'ati wa arsalnahu ila mi'ati alfin aw yazidun fa amanu ay fa matta'nahum ila hin wa nusurtu safat ay chabna yidi tamina wa arsalna ila mi'ati alfin min nelimo kango fewde mi'ati alf temdir ujunere bani adam yanki aw yazidun wala baydo be buro don fa amanu bi gonni fa matta'nahum min dagmiti bi ilahin fewde e hino ay dum non ay ay aya temdere no safaati din aya temdere cefanay e jeedi hayti aya temdere cefanay e jeedi ay fa dalaga alayhimul iman wal iman ay iman mun bi dunina dand min al azabil akhir ukhrawi lebt la karade wa hadha radum huwa zahirun kurun kufeni wallahu alam annani gandu ay dal ko tata fi tafsir hadhi la lam yanfa qaryatu ay kafarat summa amana hina hadara hadha azab ay faturika illa qaum yunus owi medan nafde wuro ngo gondini Allah saande ende lette Allah de ngari de ngo dacca sona yimbe Yunus ay lama fagadu nabiyhum de mbaci ande mabbe kayim dogi wa zannu bi cikki an Allah za fa lette de gaddana de ballim ay minhum mabbe ay kazafa Allah fi qulubihim at-tawbah Allah yebdiyende de mabbe tubu wa labisu al-masruha وفرقوا بين أي بين كل بهيمة وولدها ثم عجوا إلى الله 40 ليلة فلما عرف الله منهم السر من قبلهم والتوبة والندامة على ما مضى منهم كشف الله عنهم العذاب hankande be ji annabi mabbe o dogi yehi danon Allah wedde hankade darde mabbe kulule tuubuye ay be ji habbe cerni dabe je biddu men woto muyum ay hankade be kimmil fewde Allah 40 laylatan cafanna jamma فلما عرف ان الله نون عندي ان قد منهم مبدا السر غونغ من قلوب بر بوتو بر توبو والندم نمس على ايدو ما مداكو يوف منهم مبدا كشف الله انهم الله يتن انهم العذاب قادر اللي تبع بعد تشغل اي بعد تشغل انت دل عليهم لي حاج حاجين اللي تنجي مبدا ay gala kadi buttaɗo wi kañino zakara amna gawmo Yunus kanu binini wa ardul mawsil ay on jagnom o wi yimɓe Yunus gonno koɗo wiite nini wa leydi ɗo wiite mawsal wo kasa kadi ruya nanina al ibnu masaudin wo mujahid wo saidu bun jubair wo gayru wahidin min salafi ko jinaɓe ɗo yewru wa tamamul bisadi non sayati mufassalan fi surati safati insallah sen garito se weli Allah alawi walau sha'a rabbuka sawalna jome la amana man fil ardi sawalna jome alawi wallahi sawalna jome la amana ma gudinan man fil ardi kala gondo yidi kulluhum kam fufu jami'an dandangal ma e joni nako anta tukri hunnas hatta yakunu muminin yadi joni ko ano farsata yimɓeɓe haɗa gona gonginɓe an farsata yimɓe haɗa gona gonginɓe woma
لنفس أن تؤمن إلا بإذن الله ويجعل الرجس على الذين لا يعقلون القرآن الذي أي ولو ساء سبلن ربك جوم لا أمن ما قنقل أن من في الأرض كلو قنقل إليه جميعا كل دندان قلما بجميعا فصف جلنا فأنت يدكو أن تكره الناس عن فرصة إنبي حتى يكونوا هذا الله المؤمنين قنقل وما كان هاننا لنفس كما فتان أن تؤمن لقنقل إلا سوانا بإذن الله سكر الله ويجعل كان قال النوم ولا رجس صبع على الذين يدوا بيض لا يأكلون بكقلان والله ليفتع الله كسر أي ساجل أي ولو ساء ربك يا محمد لأذن لأهل الأرض كلهم ما يمر أنه كان هو في الإيمان القنقل أي بما أنهم جيت هم كنقدر بهم فآمنوا بكم إن كلهم كانوا ولكن كونك حكمة إن ود نيا فيما يفعله الله كقول كقول أنت على كقوله هن كنقول ما كانوا الله أي كنقول ما كانوا الله غرام كنقول ما كانوا الله جملان سبحانه وتعالى بجير جنبه غور تتتللو أي غور تتتللو أي ولو شاء ربك لجعل الناس أمة واحدة سرنا جميعهم ولم ينبفوا قيتين غور غورنا كنوا ولا يزالون مختلفين بشاسا غور بلورون دير إلا سونا من رحم ربك كلا مجمع يرمي أنجي لورال يلسي لورال تنكم الله يرمي ولذلك ننسب لورال خلقهم وتقريب وتمتمي كلمة ربك كنقول جوم لأملا أن جهنم ممحبنا الجنقل جهنم من الجنة أمرادهم والناس إيهم بفوف جميعا فوفهم قلوا دك دك على كل حال هنقول ويا دك دك اي هنقول ويا دك على كل حال نعم هنقول ويا دك غرام هنقول ويا دك غرام نعم اي وانت على ذلك اي على كل حال أي ليس ذلك عليك هنا ويتنا هذا فرصة ينبع دوم على يدوما ولا إليك هنا فهو كده دو إما كده بل الله دكتو الله كي يدل إن مجن ما يساء بلدو أي ويهدي وفعنا كده ما يساء بلدو فلا تذهب ورنو نفسك في تانو ما عليهم دوما حسرات مت أي أي مت أي على كل حال أي على كل حال على كل حال ودلو إنه لا الله كباخي نفسك الله يكون المؤمنين أي كذا أنا دار تمتين في تان ما كون دار تمتين في تان ما سبب من قناني تنجور الله أكبر كذي كان قال من روين وكذي قر ما يقول إنك لا تهدي من أحببت أي يعني ما فيهم ذاك بلد ما دي أروان في زور فلوكا سسي آية جاية نعم زور فلوكا سسي آية تفاني جاية جاية فإنما عليك البلاغ علينا في صار من أنك يبدي أي يبدي أي أنك يبدي دوم أنك يستند حسبورن لكم مين عليه فذكر ما إنما أنت مذكر لست عليهم بمسائدين الله أكبر الذي أي
فذكر عنك واجو خان أي واجو خان سيف تنتان إنما هواني كي أنت عن مذكر كاشف سنوتان لست عليهم بمسايدة وانا أدوم ببارو مسايدة رمو أي أدو ونكو وصوت لغاشر أي نوغاشر بو أي تنوغاشر بو نعم on dit que l'aïe d'un baïeut. Non. Voilà où il y a ça au sauveur nom. L'ennemi est gandal moko, hikmati et nyanyal moko. Ou adele y est nous dal moko, li haza honodum do gala aïe. Oma aïe, oma kana li nafsin. Antoumini illa bi iznillahi wa ijalu rissi ali l'ayena. Aïe, la yagiru. Aïe. Goram. Hana nani fitanu di gong dinta. Ay, so wana kanko Allah yami e sakito la mako. Oma wana ko sobi ko. E dobu yambu gong dinta ni koram. E beka gila ni koram. E huja huja jullahi wa ajillatahu. Wa al-adilu fi kulli. Ay, huja ji Allah. E dalil la jimu e ka hono kanko nundu do. Oma wana dum e kala. Kala non. Et kala zalika no way fo wal hinno hida ay hidayat hewa min huda ay hewa wa izlal al majra kad man dalla wal majid jonna labi ul unzuru ma za fi samawati wal ard wa ma tughni al ayatu wal nuzuru an qawmin la yu'minuna haddan allazi الذي بلوي انظروا جيلا ما في السماوات ولا الأسمان والأرض إليه وما تغني الآيات كن قرم على كنفي أي على كنفي آية جدي ونظر واجو جدي أن قومنا قائم بلا يؤمنون بنقوم دلتا الذي سؤال ينتظرون يحب الفندي إلا سونا مثل يرو أيام الذين خلوا من قبلهم قل فانتظروا إني معكم من المنتظرين الذي يهيئ بفجر سونا يهيئ نيالدي الله جوتو دي وعجيب ثم قل ويل فانتظروا باندد إننا من معكم من المنتظرين من المنتظرين يفانجيب ثم رفتي ألوين نجي رسلنا قرم من دندن إلى بأمه والذين أبان عملوا قمدين على ذلك وني حقا علينا ألوين ججد إدوء من إدوء أن نجي المؤمنين إن دندن لن قمدين قرب من قمد ألوين جهون ججد مدو ألوين جهون ججد مدو قرب اللهم أهدنا وأهدي بنا وجعلنا سببا لمن يرضى يا أرحم الراحمين يا رب العالمين اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه فصل اللهم وسلم وبارك على محمد وعلى آل محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.